سلام بینندگان همیشگی تلویزیون سفینه، بخصوص برنامه میراث. این نوبت قهرمانی ما از ناحیه ورزاب بخصوص از دهه بغیر انتخاب گشته است که این هم باشد اسرار نیازی می باشد. این شخص در همین دهه تولد شده و به وای رسیده است و تا امروز بهر ما سروده های جالب و دیدنی و شنیدنی را پیشنهاد می سازد. خب در برنامه میراث از طرف کار و روزگارش براتون قصه میکنم. دهه بغیر در مکان زیبا و دلکش ناحیه ورزاب جای گرفته است. یک سکوه و پشته ها و سوی دیگر دریای خروشان که به انسانیت را حد می بخشد. در این دهه هنرمندان کم نیستند و خصوص اویله نیازوف ها که در راه صنعت سرایندگی پی کار و ایجادند. دل تنگم که میگیری از شبانم، دل تنگم که میگیری از شبانم، فرو میریزد اشکم بالا بالا، هوای فارمی فصل بهاران، هوای فارمی فصل بهاران، منو بر سوی یارم میکشاند. گاه تماشای طبیعت ناتکرار و بعضا آهنگ و ترانه میتواند قلب رو را شاد گرداند و ما هم خواستیم لحظه همراه این صنعتکاران حرفه‌ای و هوسکاران جوان به این بزم تاجیکانه شامل گردیم و لحظه هم باشد با آنها شادی و خوشحالی کنیم. با ما باشید. اگر فصل بهاران میرسید و سرود برف و باران میشنید و سرود برف و باران میشنید و مثل خوشه های سبزگرد و مثل خوشه های سبزگرد و پیش روی تو قد میکشید و پیش روی تو قد میکشید. ابرو اگر بیباره زمین نور بیباره پرنده ها بخوانند سرودی سبز زاره. اسباب‌های موسیقی ملی که شما می‌بینید محصول مهنت پدر اسرار آدینه نیازوف میباشد. در گذشته این مرد خیرت به هنر سازتراشی مشغول بود و او را همچون استاد چیره‌دست میشناختند و اعترافش میکردند. اسرار نورس نیز هنر و ملکه پدر را دیده سعی میکرد که آموزش نواختن چنین اسباب‌های موسیقی را به راه ماند. هنوز از اوان خردسالیم با پدرم استادی میکردم. اولا با صحرا رفتم و چوب از اونجا پدرم انتخاب میکردن و اومده با تیشه هر دویمون و همون اسباب‌های موسیقی را میتراشیدیم. بعد همین خیلی منم میراث پدر را آموختم و استادی را نیو کسبی هنری نوازندگی و سرایندگی را از همو اوان کودکی کم کم رباب را زمزمه میکردم. بعد پدرم را التماس کردم با یک برادرم با من یک اکاردیونی مای خردکک آوردن. همین خیلی آهسته آهسته در دل من یک مهر و محبتی اینمی نوازندگی و سرودخوانی از اوان کودکی پیدا شد. افتخار از وطن ما را بس است، ما را بس است. اسرار نیازوف سال 1989 به دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده داخل گردید و آنجا را با سر بلند ختم نمود. استادان من در دانشکده خلیل صورت محمدویچ و معلمه شریفова و استادی آوازم، یعنی که در موسیقی پاستانوفکا голос میگویند، یعنی تابشی آواز میدادند. این شادروان احمد باباقولویچ بودند که بسیار زحمت‌های زیاد در طول 2 سال من خیلی چیزهای نازکی‌های صنعت سرایندگی را از اون استاد من آموخته بودم. زمانی که در مکتب بچگانه صنعت ناحیه ورزاب تحصیل میکردم، سال 2006 در صنف دوم
استاد اسرار نیازی به کار جلب شدم و از همان سال با استاد همیشه همکاری داریم، شناس هستیم و دوام سالهای زیاد همچون شاگردی استاد فعالیت نمودم. با راهبردی استاد در چند از آزمون‌ها و فستیوال‌های سوئوی اشتراکی فعال نمودیم و یکی از آن آزمون‌ها سال 2008 آزمون سرودهای استرادی کمیته جوانان بود که با شعار آریان سامانیان تاجیکستان و با یکی از سرودهای از ایجادات خود استاد، سرود با نام وطن بود و من اشتراک کردم و سزاوار جای افتخاری نام گردیدم و بعد از ختم مکتب بچگانه سنت با توصیه استادان در دانشکده دولتی فرهنگ و صنعت به نام میرزا ترسونزاده تحصیل کردم و پیوسته با استاد همکاری داشتم و دوام چند ساله که در مکتب بچگانه صنعت کار میکنیم. خود استاد همچون آموزگاری صنف آوازخوانی هستند. همه ساله شاگردان زیادی رو تربیت کرده و کالج و دانشگاه و دانشکده‌های سوئوی توصیه می‌کنند برای ادامه تحصیل. با این قدر آموزش و تجربه باز هم با پدر خود فخر میکنیم که طولی چندین سال است همین صنعت را دوام میدن و مردم با نیت نیک اون کس را یاد میکنم. ما هم کسبی همین میراث پدر را دوام داده ایستاده‌ایم. سال 1995 کار را از آسایشگاه روماتولوژی کودکانه ناحیه ورزاب به حیث آموزگار شروع کرد. پس آن به مکتب رقم 9 به حیث آموزگار موسیقی دعوت گردید. شروع از سال 2000 تا 2021 در انسامبل ترانه و رقص وطن نزد وزارت مدافع جمهوری تاجیکستان فعالیت پرثمر کرده است. 23 فوریه سال 1993 یکمین پرد ارتش ملی گذشته بود که خود همون سال رو محض روزی عید قوای مسلح تا هنوز اعلان کردن که ما تا هنوز در با یک شکوه و شامت بلند ما پیشواز میگیریم در فضای صلح و ثبات کشورمون. در همون زمان یک سرود یک شعر رو من گرفته آهنگ بستم. این شخصی پری وطن بود که بعدا من سالهای 2000 که قدم های اولینم رو به ترانه و رقص وطنی نزد وزارت مدافع شامل شدم. اولین بار این سرود رو در همونجا من در کاخ باربد در همونجا من این سرود رو یکمین بار زمزمه کرده خوندم. چون استاد در وزارت مدافع کار و فعالیت می‌نمودند و اکثریت سرودهای استاد اسرار نیازی در وصف وطن است، در وصف پیشوای معظم ملت است و شخصا من خود هر لحظه که سرودهای وطن دوستانه استاد رو طریق آینه نیاگون یا رادیویی که از نزدیک باشد گوش میکنم، یک احساساتی عجیب مرا فرا میگیرد، چون که حسی وطن دوستی رو در درجه بالا وصف کردن و چون آهنگ ها رو خود ایجاد میکنن با سرود خیلی خوب موافق می‌آید. پدرم در موضوع تاجیکستان وطن میهن پرستی بسیار سرود و آهنگ‌ها ایجاد کردن و به من از بین همون آهنگاشون یک سرود وطنداریشون پسند آمده است که کمی اش را می‌سرایم. ای وطن نامی تو دنیای من است، قله‌هایت سر بالای من است، خاری راحت گلی رعنای من است، خاکی تو گوهر و طلای من است، تاجیکستانی منی تو ای وطن، مادری جانی منی تو ای وطن، مادری جانی منی تو ای وطن. پدرم بسیارتر در کنسرت ها یعنی برآمد میکردن. این برای ما همچون مایه افتخار است. فعالیت ایجادی یکی از هنرمندان سرانگان ممتاز، آهنگساز، سراننده خوب نیازی اسرار آدینه سخن میرانیم. هنوز برابر تشکیل شده مکتب بچگانی صنعت ناحیه در ورزاب
در اول سالهای کاری از طرف ماموریت مکتب بچگانه صنعت او به کار به طور ساعت‌وار تکلیف کرده شد. هرچند که به نهایت فعالیت خود را به کار داده بود ولی وقت یافته در مکتب صنعت ناحیه وردی فعالیت کرد. زیاسایم مرا خالی نخالی و تو دل دادم دانی ندانی زیاسایم مرا خالی نخالی بیای یار جان با هم بیمانی نماند تا دلی مامان. راه صنعت برایش بازگردید و در این راه پرپیچ و تاب ممتاز گشت. در سرودهایش اسرار نیازی بیشتر سعی کرده است که موضوع وطنداری، خویشتن‌شناسی، تاجیکستان و مهر وطن و مادر را انتخاب نموده انعکاس نماید. این سراینده محبوب در همه چاره‌بینی‌های فرهنگی و فراغتی و سیاسی اشتراک نموده سرودهای خود را سراییده است. روی صحنه سرودهایش بیشتر با ارکستر صدا داده اند. پشت و پناه ملت اندر دفاع ملت تا در امان باشد وطن ما صلح‌خواه ملت. تکیه سرودهای حربی خود همون سازهای نفسی و همون سازهای ارکستری همون نفسی رو که در بر میگیرد خود اگر همون سازهای نفسی نباشند سرودی وطن دوستی و سرودی حربیانه و یک شکوه و شهامت خودش رو گم میکند ولی که یک ضربه معینی که دارد همون محض انا همون سازهای ارکستری که سازهای نفسی هستند تروبا و ترامبون و ساکسافون و انا دیگر سازهای همون نفسی همین سرود رو با ضربه میسازد سرود رو یک تنتنوی میسازد که وای در دل مردم یک تاثیر خوب رو میبخشد. محیط اولیوی نیازوفا را به آهنگ و ترانه تصور کردن غیر امکان است. در وقتهای خالگی بیشتر شبانه در خانه همه اعضایان اویله سرجم گردیده بزم و طرب می آرایند و شادی و خوشحالی می کنند. محض همین میراث و عنعنه اویلوی بود که از پدر به اسرار نیازی میراث ماند و امروز فرزندها جهانگیر و احسان پیروی به پدر دارند. ما خود که کسب پدر رو مختم و با فرزندهای ما هم خیلی دستور دادم که کسب پدر بیاموزن تا که در زندگی یک هنری داشته باشند. وقتی که خورد بودم پدرم در می خانه بسیار وقت سرود می سراییدن. از همون وقت در دل من جا گرفت. با قطارشون یک جای می خواندیم با پدرم همراهی هم حرکت می کردم که یگان چی نواختن یاد گیریم. تا صنف 4 در مکتب موسیقی خواندگی هستم. فرزندان خردسال خود را به مکتب جمع نمود که در طول این چند سال آموزش در مکتب صنعت ناحیه در صنف آوازخوانی فرزندان او نیز امروز هم یک صاحب هنر در مقیاس ناحیه حتی گویم اگر در مقیاس جمهوری نیز آبروی سخاوتمند دارند چون که فرزندان هنوز از سالهای پیش در آزمون آوازی طلایی غالب آزمون گردیده بودند. در آزمون طی منعکس سال 4 طول کشیده ایستاده است. تاجیکستان وطن عزیز من سال سپری گشته این 2022 فرزند او صاحب جای دوم در ژانر سرایندگی استرادی صاحب جای دوم در جمهوری گردیده بود. من فرزند اولین من جهانگیر جان که از آوان خردسالیش از صنف دوم بود در اینترنتی به نام ملکه صابرова همونجا داخل کردیم و طول 7 سال همونجا هنر آموخت. بعداً از اونجا در آواز طلایی که یک برنامه بود تا سال نمیدونم 2015 یا 16 دوام کرد. در آواز طلایی جای نامیان رو اشغال کرد
вақте ки дар мактаби байналмилалии шаҳри душанбе мехондам, ман дар синфи шашум будам. Якум бор як олимпиадаи байналмилалӣ ташкил шуд дар давлати Туркия. Дар ин ҷо як чорабинӣ гузашт аз байни ҳамин мактабҳо, аз байни ҳамин мактабҳои туркӣ гӯем, якум ҷо гирифтам ман дар Тоҷикистону. Баъдан ба он ҷо равон кардам. Соли якум ҷои якумро ишғол кардам дар Туркия. Баъдан соли 2013 буд, бори дуюм рафтагам, ҷои дуюмро ба ман додам. Аз он ҷо омадан ҳамин хел шавқу рағбати ман зиёд шуд ба нисбати мусиқӣ. Баъдан ба консерваторияи миллӣ ба номи Талабхоҷа Сатторов дохил шудам. ҷаҳонгир Ниёзов ба мероси падараш арз мегузорад ва кӯшиш мекунад ки дар мавзӯъҳои гуногун суруд сарояд. чун ба консерваторияи миллии Тоҷикистон ба номи Талабхоҷа Сатторов дохил гардид, боз аз устодони соҳибҳунараш маҳорати овозхониро омӯхт ва бо дастгирии устодонаш тавонист дар озмуни ҷумҳуриявии Тоҷикистон ватани азизи ман иштирок намуда ғолибият ба даст оварад. то ба ин дараҷа расидани ҷаҳонгир устодонаш заҳмати зиёд кашидаанд. نامی تو را فریاد کردم، دلم را از قفس آزاد کردم، یاد کردم ای بی وفا. استادی اختصاصی من استاد بهادر نعمتов ҳастанд ки он кас бениҳоят саҳми худашонро барои ман гузоштаганд. бисёр кӯп машқ мекардем ҳамроҳи устод. дар чорабиниҳошон даъват кардагиам, баромад кардагием ҳамроҳи устод. баъдан боз устод хушнуд. он кас ҳам бисёр меҳнат кардагианд нисбати ман. ҳамроҳӣ машқ кардагием бо он кас. ҳаракат мекарданд ки дар чорабиниҳо мо баромад кунем. ҷаҳонгир Ниёзов дар баробари сурудҳои халқии эстрадии тоҷикӣ боз бо дигар забонҳо низ суруд месарояд ва дилҳоро ба завқ меоварад. Seni ben çok sevdim, erkekçesine. Seni ben çok sevdim, ölürcesine. Seni ben. دلبری نازنینی قدر است، زبانه تو را لباسی اطلس. دلبری نازنینی قدر است، زبانه تو را لباسی اطلس. احسان نیازов دلباخته و دلداده صدای پدر است و همیشه سعی میکند که به او پیروی کند و نازکی‌های میراث پدر را از خود نماید. هرچند امروز دانشجوی بخش یکم دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی است، ولی باز هم سعی میکند که به این میراث ارج گذارد. هرچند جوان است ولی دائما در تلاش و آموزش است و سعی میکند که همقدم اهل خاندان در راه صنعت باشد. از 12 سالگیم شروع کردم. اولا من در مکتب صنعت موسیقی تحصیل میکردم و همراه پدرم بسیارتر کار میکردم و بسیارتر آنها ما را دستگیری میکردن و سرودها را به ما میآموزاندن. بسیار سرودها را میآموزاندن و بعدا با آزمون یعنی با کنسرت ها بسیارتر ما را میبردن، جلب میکردن بسیارتر. اولین سرودم سرود غنچه بود. با همراه پدرم یعنی کار میکردیم و اولین سرود رو در همون مکتب صنعت خوندم. ما غنچه های باغ تو هستیم، تو گل فشانی ما گل پرستیم، باشی سرآزاد ای تاجیکستان. احسان جان аз хурдиаш ҳамин омада дар бари ман мешишт ва ҳар асбобе ки ман менавохтам нигоҳ мекард ва ба қатори ман замзама мекард ҳар сурудҳоро. баъд мактаби мусиқии ҳамин ноҳияро тамом кард, 5 сол хонд. чандин озмунҳои ҳамин ноҳиявӣ иштирок карда соҳиби ҷои намоён шуд. پدرم رو میدیدم که بسیارتر
ба ҳамин сарояндагӣ машғул мешудам ва мо ҳам оҳиста оҳиста шавқу ҳаваси мо ҳам пайдо шуд дар дил ва мо ҳам хостем ки бо ҳамроҳии падарам яъне ки ба ҳамин касб идома диҳем. ҳарчанд ки ман касби омӯзгориро яъне ки интихоб кардам, вале касби санъат ҳам ҳамчун ба ман мояи ифтихор аст ки ман ба ҳамон бисёртар машғул ҳастам ва дар оянда ин касбам ба ман яъне ки дар кор мешавад. хешу ахрабон яъне ки фарзандони бародаронашон, хоҳаронашон чун ҳунари устодро мебинанд, албатта устод пайравӣ мекунанд ва дар соҳа то ҷои муваффақ ҳам ҳастанд. Бо як усули ба худ хос шогирдонро тарбия мекунанд. Тамоми шогирдон ҳамроҳи устод як робитаи пайваста наздик доранд ва аз кору фаъолияти устод бисёр қаноатманд ҳастанд. Пайваста дар озмунҳои ҷумҳуриявӣ иштирок мекунанд, ба тавсияи устод сазовори ҷойҳои ифтихорӣ мегарданд. Машварату тавсияҳои устод ба шогирдон чун падару писар аз гӯем агар шояд хато накунем ва чун шогирдон худ мебинанд ки пайваста устод меҳри ватанро васф мекунанд, меҳри онҳо низ дар ҳамин соҳа зиёд мегардад. мо кӯшиш карда истодаем ки як ансамбли оилавӣ ташкил кунем бо ҳамроҳи додарам, хешу табор ва падарам. وطن عکسی صدای نبض قلبم مگو پیوند اگر با جان و تنی مگو پیوند اگر با جان و تنی شود جو مهری آن با شیر مادر کلام بهتر از مادر وطنی کلام بهتر از مادر وطنی. اسرار نیازی با هنر و مهارت و ملکش در قلب‌ها معوا گرفته است و زیاده از 100 سرود را روی کار آورده است که خیلی شنیدنی است. محض با صنعت و هنرش در فستیوال آزمون سرودهای حربی وطن پرستی ویوت پابیدا در شهر مسکو فدراسیای روسیه اشتراک کرده 6 مرتبه صاحب لوریت فستیوال گشته است. بارها با مدال قوه‌های مسلح جمهوری تاجیکستان، قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان قدردانی گشته است. سال 2009 با نشان علوچی معارف جمهوری تاجیکستان سرفراز گشته است. از وفا با نفس میلاد همه را میزند دل این زمان ما را بس است در پای جاه و جلاله نیستیم و نیستیم در پای جاه و جلاله